گوادر شہر سمیت ضلع بھر میں حالیہ تباہ کن بارشوں کو 5 دن گزر گئے، لیکن شہر کے کئی مکانات تاحال زیر آب ہیں اور علاقہ مکین دوسرے مقامات میں پناہ گزین ہیں۔ بظاہر ضلع انتظامیہ اور دیگر تمام ادارے نکاسی آب کے لیے شب و روز کام کر رہے ہیں، لیکن گوادر جیسے چھوٹے شہر کو 5 دن گزرنے کے باوجود بارش کی پانی سے صاف نہ کر سکا۔ اس حوالے سے شہریوں کا کہنا ہے۔ اے لوگ مردمانی کپتگاں، اے فوجیاں بھی کشتگاں مردم، بلے طریقہ اے ڈول نہ کہ مئے گوادر ءِ مردم کنگاں ہمام اشکتے ایشانی لوگ کپتگاں۔ اے ذمہ دار گورنمنٹ ءِ جرندے کہ بایدیں گورنمنٹ اشانا ساتھ بداں۔ ہر کسی ءِ لوگ کپتا فوٹو ءَ بکشاں، لوگان ءَ بچاراں۔ اشکتے اے غریباں، اے بزگیں مردماں۔ ہمیچو رندا ہور بیتا، ما سرکار کرا شتگیں، سرکار ءَ ہبر کتا۔ اے آپا مرچی ہما والی ءِ زمانگ ءِ آپ ءَ انگت ہلک انی پاکستان ءِ دور ءَ مئے آپ نہ منولے جنگ بی ادا، نہ چیزے بی۔ مارا لیڈر بڈاں۔ انی اے پدا ہور بیتا، انیگیں ہورا ما لوٹیں آپا بکشیں، چارچنگ ما بلدیہ چہ آرتا۔ مارا لیڈر نہ لگائیں آپے کشگا۔ آپا کشیں گوشی اناں۔ اور انی ہور کہ بیتا، ما لوٹیں ما وتی کمپانا کمو ریک مان بکنیں، ریک بستر بی بی، ریک بھی مارا نہ دیاں۔ گزشتہ روز حق دو بلوچستان تحریک کے سربراہ مولانا ہدایت الرحمان نے گوادر کے ایم پی اے حمل کلمتی اور سینیٹر کہدہ بابر کو آڑے ہاتھوں لیتے ہوئے کہا کہ گزشتہ 30 سالوں سے اقتدار پر قابض ہیں، عوام سے معافی مانگنی چاہیے۔ بلے آئی ہور کہ 5 منٹ یک روچی ہور چو تباہی بی، اللہ پاک کی قصور نہ، اے ڈاکوانی قصور ایں۔ گوادر دبئی ایں، شرم بکنیں گوں دبئی ءَ۔ مینول بنائینتا، مستقبل سنگاپور ایں، مستقبل دبئی ءَ دنا۔ چوشی شما شو دبئی ءَ شتا کسے؟ ما وا نیتا۔ اگہ حمل کہدہ بابر شتگا بوجا انچو گٹرا۔ دبئی ءَ انچوشے؟ اے سنگاپور ءَ انچوشے؟ ما بزانتے کہ تو یکمی 20 سال گوادر مستقبل دبئی، ما بزانتے کہ اے دبئی، ما ہما روچ دبئی نہ لوٹی مارا۔ بلے ما شمارا گوشیں کہ اے اگہ گوادر پورٹ اپنے ناک کے نیچے، گوادر پورٹ اپنے ناک کے نیچے والوں کے لیے نکاسی آب کا بندوبست نہیں کر سکتا تو جی ڈی اے، جی پی افسران کو شرم آنی چاہیے۔ جی ڈی اے اور جی پی اے کہتے ہیں بڑے منصوبہ، ہمارے پاس ڈگری ہے، دنیا بھر سے ہمارے تجربات ہیں، ہم یہاں سیوریج لائن بنا رہے ہیں، ہم یہاں سیوریج لائن ہے، مستقبل ہے، فلانی ہے، بہت مستقبل کا دبئی بنا رہے ہیں۔ جی پی اے اور جی ڈی اے کے انجینئرز کو معطل کیا جائے۔ جو ہماری مائیں، ہماری بہنیں، ہمارے گھر والے، ہماری بہنیں متاثر ہیں، ہمارے گھر متاثر ہیں، اب آج بھی پانی وہاں سے نکل رہا ہے۔ تو جی پی اے اور جی ڈی اے کے جتنے افسران ہیں، جتنے افسران ہیں، انہوں نے کرپشن کی ہے، بندر بانٹ کیا ہے۔ سیوریج کے نام پر ہمارے یہاں کے انجینئر ارب پتی بن گئے، لیکن گوادر کے لوگ یہاں پر ان کے گھر گر رہے ہیں، مکانات گر رہے ہیں، وہ اپنے گھر کے اندر رہ نہیں سکتے۔ تو جی پی اے، جی ڈی اے کے افسران جو آج ارب پتی بن گئے، ان کے خلاف کارروائی کی جائے۔ دوسرا، 30 سال، 30 سال جو گوادر میں اقتدار پہ رہے، 30 سال، وہ گوادر کے لوگوں سے معافی مانگے، معافی مانگے۔ ما پیدا نہ بیتگے، ہمیشہ شما کمو گٹر آپ درائے انتظام کت نہ کنے، شما نیم گلاس آپ ببڈے بہ مرے۔ شرم نہ کنتے۔ بلے ما شمارا گوشم بلے کمو مئے نوجوان، من سلام کناں حق دو تحریک نوجوان صد سلام۔ آ انشاءاللہ کرا، بلے آ پشک با۔ جی پی اے، جی ڈی اے، ضلع انتظامیہ، صوبہ حکومت نمائندہ لوٹائینے کہ ادا اے سجینانے نکاسی آپ بندوبست بکناں۔ اگاں نہ کناں، گوشی ما ایکسپریس وے بنائینے، مردم بلے بڈا، گڑا تو ایکسپریس وے نہ بنائینے ادا۔ تو گوشی ما گوادر پورٹ بنائینا، مردم بلے بڈا، ما گوادر پورٹ بنائینا، چائنی واسطہ مردم بلے لوگ سرا کپنتے۔ گوادر گوادر والوں کا ہے، ملا بند والوں کا ہے۔ اگر گوادر پورٹ ملا بند والوں کا انتظام نہیں کر سکتا تو یہ چائنا اور اسلام آباد والوں کا بھی نہیں ہوگا۔ صوبائی حکومت نے ضلع گوادر کے سب ڈویژن گوادر اور سب ڈویژن پسنی کو آفت زدہ قرار دیا ہے۔ وزیر اعظم عمران خان نے بھی نوٹس لے کر وزیر اعلیٰ بلوچستان سے ضلع گوادر اور ضلع کیچ کے سب تحصیل بل نگور کی رپورٹ طلب کی ہے۔ وش نیوز، گوادر۔